نوں اللہ رب العالمین فرمائے، اے ابراہیم، من ترا پنچ امتحان گے، تو پنچ امتحان کامیاب بوتے۔ پنچ امتحان کجام؟ اولی کہ تو منی اللہ ءِ خاطرا آسے توکا دور دیگ بوتے، تو وتی جان ءَ را قربان کو، جان ءِ پرواہ نہ۔ دومی، من گو عراق ءَ یلہ بدے، ملک شام ءَ برو۔ اے بلا امتحان تو ادا کامیاب بوتے۔ پدا من گو جن چکانا بزور جنگلا دور بے، تو دور داتا، تو ادا بھی کامیاب بوتے۔ پدا من گو چکا را بکش، تو چکا بھی کشت، کامیاب بوتے ادا۔ پدا پنچمی، من گو منی لوگا بہ بندے، تو منی لوگ بھی ہم بس۔ تو پنچ امتحان من ترا گے، تو پنچیں امتحان کامیاب بوتے۔ اور ہر امتحانا کہ 100 100 نمبر۔ نوں اللہ گو من ترا داتا ساریا، ہاجرہ چہ ترا من اسماعیل داتگا، اور بی بی سارہ کہ پیریں، 80 سال آئی عمریں اور 90 سال تئی قریبیں۔ نوں منی اللہ رب العالمین تئی پیریں زال بی بی سارہ چہ ترا یک چکے داں، آئی نام بکا اسحاق۔ اللہ دا انو، سمیر جان گوشگا کہ یاسر جانا را، یعنی 10 سالا چی بعد اللہ اولاد دا۔ بلے من 10 سال کموکیں کنا، 10 سال کموکیں۔ آستے برا بی بی سارہ را 80 سال، 90 سالا چی بعد اللہ نو اولاد دا۔ انو ایدا چہ ساری ما چار پنچ پروگرام انچیں کتا، انچیں لوگا بوتگا کہ آ اودا جو ہستی سورا چی بعد، یک یا 5 سالا چی بعد، یک یا 10 سالا چی بعد، یک یا 13 سالا چی بعد چک اللہ دا۔ اور اے پنچیں پروگرام یا ڈوری دوبارہ۔ اللہ شان مزن، ہما شما شریعت پروگرام داشتگا، واجہ عبدالغفار علاقہ، چونکہ من 13 سال من چک بوتگا۔ اور اللہ سے بعد اللہ منا دو بچہ داتا، بچکے جنک۔ مگر دست کے، سمجھے نا؟ اللہ دیوکی ذاتی، انچو بر اللہ بیا، نو اللہ و ابراہیم، تو کہ تو من ترا امتحان گے، تو امتحان کامیاب بوتے، منی اللہ ترا داں، منی اللہ مہربان کو اسماعیل ترا دا، اسماعیل را پیغمبر بنائینی، پدا بی بی سارہ چہ اسحاق ترا دئی، اسحاق را پیغمبر بنائینی، پدا اسحاق چہ با اسحاق چک بی یعقوب، آئی را پیغمبر بنائینی، پدا